بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مروچی مئے سلسلہ توحید ءِ 53می موضوع انت، اور مئے مرچیگیں موضوع ہمیشی بابتا انت کہ لہتے ہنچیں ناماں انسان اے ناماں وہدے کہ ایر کنت، اے شرک ءِ تہا والعیاذ باللہ داخل بنت و اے انسان ءِ کمال توحید ءِ خلاف انت۔ اگاں خالی اے نامانی مقصد ہمشے کہ تو فقط اے نامانا ایر کنگا ئے، لیکن اگاں آ انسان ءِ مقصد ہمے بیت اے نامانی ایر کنگ ءِ کہ اے ناماں ما ایر کنگایاں کہ والعیاذ باللہ اے انسان، اے تو ہمے وڑا چست کتا، تئی دل تہا ایشی واسطہ ہمینچو عظمت پیدا بیتا کہ تو ایشیا غیر اللہ ءَ چہ توار پر بجنے، غیر اللہ ءَ تو ایشی انگا دعا چہ ایشیا بلوٹے، تو انگا ایشی عبادت بکنے، والعیاذ باللہ، تو لا شک اے مزنیں شرک تہا داخل بیت اور اے پوریں توحید خلاف ہے، بلکہ اگاں اے انسان ءَ چہ دین اسلام ءَ چہ کشی اے شرک مزنیں۔ و ما مرچی انشاءاللہ وتی موضوع تہا یک آیتے وانیں، آئی تشریح کنیں، اور اے آیت متعلقہ علماء کرام و صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین آیاں اے آیت تشریح چی وڑا کتگ و چی پیما کتا، ما انشاءاللہ ہمیشی بابتا ہبر کنیں۔ انچو کہ رب العالمین وتی قرآن پاک تہا ارشاد فرمائنی سبحانہ و تعالی: هو الذي خلقكم من نفس واحدة وجعل منها زوجها ليسكن إليها فلما تغشاها حملت حملا خفيفا فمرت به فلما أثقلت دعوا الله ربهما لئن آتيتنا صالحا لنكونن من الشاكرين۔ تو اللہ سبحانہ و تعالی اے آیت کریمہ تہا ارشاد فرمائنگا انت پیرک آدم علیہ السلام اور اما حوا علیہ السلام بابتا۔ تو رب العالمین اے آیت کریمہ تہا ارشاد فرمائنت کہ فلما تغشاها، معنی ہمشی کہ وہدے کہ پیرک آدم علیہ السلام گو اما حوا علیہ السلام گوما جماع کو، معنی کہ وپت وابی بیت، تو آئی چہ رند حملت، معنی کہ اما حوا علیہ السلام لاپ پر بیت، حملا خفیفا۔ و ہمیشہ انسان وہدے کہ لاپ پر بیت تو لا شک ایشی لہتے مراحل ہستاں۔ یا برے انچو کہ قرآن مجید تہا ذکر بیتا، یا برے نطفہ بی، پدا علقہ بی، پدا مضغہ بی، ہمے وڑا آستہ آستہ حمل لہتے مراحل ہستاں۔ رند رب العالمین سبحانہ وتعالی ارشاد فرمینی ہمے آیت تہا کہ فمرت به، معنی کہ اما حوا علیہ السلام وہدے کہ لاپ پر انت، وتی کاراں کنگا انت، تو رو کار کنت اور پاد کے نندی۔ پدا رب العالمین ارشاد فرمائنت کہ فلما اثقلت، وہدے کہ حمل چوناچہ نزدیک بیت، نی پیرک آدم علیہ السلام اور اما حوا علیہ السلام دعوا الله ربهما، دعا اش کو چہ رب العالمین، لئن آتیتنا صالحا، انگا تو یا رب العالمین مارا ہنچی یک اولاد مئے نصیبہ کو، یک ہنچی چکی مئے نصیبہ کو کہ آ برابر و دراہ و سلامت بہ بی، لنکونن من الشاکرین۔ اور ہمیشی واجب انسان سرا، وہدے کہ اللہ سبحانہ وتعالی نعمتی انگا رب العالمین ای سرا نازل کنت، تو آ لا شک آ انسان باید رب العالمین نعمتانی شکر ادا بکا۔ فلما آتاهما صالحا، وہدے کہ اللہ سبحانہ و تعالی آیانی دعا قبول کو، رب العالمین یک دراہ و سلامتیں چکی، مردین چکی آیانی نصیبہ کو، جعل له شرکاء فیما آتاهما، تو اشاں پیرک آدم علیہ السلام اور اما حوا علیہ السلام چی کو، اشی نام یک ہنچیں نام ایر کو۔ پدا اے نام چوناچہ مئے مرچیگیں موضوع انچو کہ موشتے ہمیشی بابتا ایں کہ ہما شرک تہا داخل بیت کہ نامان تہا انت۔ تو اشاں اشی نام کو عبدالحارث۔ آیاں اے وتی چک نام کو عبدالحارث۔ چی واسطہ اشی نام اش عبدالحارث کو، دیما انشاءاللہ قصہ کیت۔ وہدے کہ صحابہ کرام حضرت ابن عباس رضی اللہ عنہما وہدے کہ اے آیت تفسیر کنت، اے آیت تشریح کنت، انشاءاللہ العزیز دیما پدا کیت۔ بہرحال امام ابن حزم رحمۃ اللہ علیہ ارشاد فرمائنی کہ علماء کرامانی اجماع انت کہ حرام ہر یک انسان یک نام ایر بکاں اور آ نام غیر اللہ نیمگا نسبت کنگ بہ بی، معنی کہ آئی نام چی بہ بی؟ عبدالحسین بہ بی۔ اور مئے بلوچان تہا افسوس ہے کہ مرچی یک نام مشہور انت عبدالرسول، و ہمے وڑا انگا یکی وتی نام عبدالکعبہ بکاں، عبدالحارث، اے جائز نہ۔ اشانی بدیل چی انگا؟ ما گوشیں یک نام جائز نہیں، تو لا شک اشانی یک بدیلی بی۔ ما گوشیں کہ تو انگا یکی نام عبدالرسول، آئی مگو عبدالرسول، آئی تو لازم بگو عبدالرب رسول، پرچا کہ آ انسان رسول بندہ نہیں، والعیاذ باللہ، آ اللہ بندہ ہیں۔ و ہمے وڑا لہتے مردم وتی ناما کنا عبدالکعبہ، تو کعبہ بندہ نہیں، تو اللہ بندہ ہے۔ معنی چی گوشی اشانا؟ انگا ما گوشیں ہمے مردمانی واسطہ کہ لوٹاں اشان توار پر جنا، تو اشیا چتو توار پر جنے؟ تو اشیا بگو عبد رب الکعبہ، یا کہ نا عبد رب رسول۔ اشیا مگو ما عادت کتا مئے دپا نشتہ عبد رسول، نا، تو ہمے وڑا اشیا عادت بکا ہوں۔ بگو عبد رب رسول، انچو انچو تو عادت کنے، اشیا دپا ای نام ہم تی دپا پدا ہمے وڑا نندیت۔ بہرحال ای نامانی ایر کنگ جائز نہ انت، علماء کرامانی اجماع کہ حرام انت۔ نی امام ابن حزم ارشاد فرمانی رحمت اللہ علیہ گوشی، عبدالمطلب چوناچہ جائز انت۔ انگا یک شخص وتی ناما مطلب بندہ بکن تو جائز ہے، تو لا شک اے ہم حرام ہے، اے ہم جائز نہیں، لیکن اے امام ابن حزم رحمت اللہ علیہ آئی اجتہاد بیتگ۔ اے آئی فقط اجتہادی بیتا، لیکن عموماً اے ہم جائز نہیں۔ پرچا کہ اے پیسرا بیتگاں۔ دین اسلام آئیگا چہ پیسرتر جاہلیتا اے پیغمبر صلی اللہ علیہ وسلم پیرک بیتا، عبدالمطلب پیغمبر صلی اللہ علیہ وسلم پیرک بیتا۔ انچو کہ ما شما سرپدیں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم نام چی؟ علیہ الصلوۃ والسلام محمد ابن عبداللہ ابن عبدالمطلب۔ تو عبدالمطلب پیغمبر صلی اللہ علیہ وسلم پیرک نام ہے، لیکن اشیا کدی وتی نام ایر کتا عبدالمطلب؟ اشی ہم قصہ ہا۔ اشی نام نہ بیتا عبدالمطلب، اشی نام شیبۃ الحمد بیتا۔ لیکن چی واسطہ اشی نام عبدالمطلب کتا؟ بہرحال اشتا قصہ ہستے۔ لیکن عموماً اے اسلام آئیگا چہ پیسرتر جاہلیت تہا بیتا، لہذا مرچی انگا کہ بگشی من چکے نام عبدالمطلب ایر کنا جائز نہ انت، پرچا کہ انسان اللہ بندہ ہاں، مطلب بندہ نہ انت۔ تو ہنچو کہ میں گوشتگا، مو درس اولی حصہ یک آیتے تلاوت کتگا و آئی تشریح کو۔ نی ما چاریں کہ حضرت ابن عباس رضی اللہ عنہما صحابی جلیل ای آیت تشریح متعلقہ چی ارشاد فرمائنی۔ تو حضرت ابن عباس رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ قال لما تغشاها آدم حملت، وہدے کہ پیرک آدم علیہ السلام گو اما حوا علیہ السلام گما جماع کو تو آ حمل حالتا بیت، فأتاهما ابلیس، تو ملعون ابلیس آتک اشانی گورا، گوشتے کہ منا شری سرا پجا بیارے، گوشتے کہ ما ہما شخصاں کہ ما شمارا چہ جنتا چہ کشے۔ نی آتک اشانی گورا چی کنگائیں؟ گوشتے کہ شما منی فرما بردار بہ بے، ما ہرچ گپے شمارا گوشاں منی گپا بمنے یا کہ انا، ما ہمے وڑا کناں شمے اے حمل تی لاپ تہا انت، اشیا ما ہمے وڑا کناں کہ وہدے کہ اے تی لاپا چہ در کے، اشیا دو انچیں کانٹ پر بی، اے تی لاپا دری تو در کے، مانا کہ اشان ترسینگا انت۔ اشی مانا ہمشہ کہ اشان ترسینگا انت۔ اور اشی اصل مقصد ہمشہ کہ اشی ناما چی بکنے، اے وہدے کہ در کے اشی ناما بکنے عبدالحارث۔ تو پیرک آدم علیہ السلام اور اما حوا علیہ السلام اشان انکار کو۔ گوشتے ما تی فرما بردار نہ بیں۔ تو اللہ سبحانہ وتعالی ہمیں چیز مقدر کتگا کہ اے حمل وہدے کہ اولی حالتا اشی لاپ تہایا، اے یک میت درت، مانا کہ وہدے کہ حمل درت، میت یہ شکل درت، مانا کہ اشتا جان من نیستا۔ پدا رندا ثم حملت، پدا حمل حالتا بی اما حوا علیہ السلام، پدا ملعون ابلیس کے پدندا گوشی کہ منی گپا شری سرا بمنے یا کہ انا، شما منی گپا نہ مننے، پدا ہما وڑا ہیں ترسینگا انت۔ نی اشانا فأدركهما حب الولد، اشانا وتی چک ہمے وڑا دوست بیت کہ اشان گو نی ما مجبور ہیں کہ اش ناما ما عبدالحارث بکنے، کہ پدنا اشان اش نام عبدالحارث کو۔ پمشکا صحابی جلیل ارشاد فرمائنی، فذلك قوله تعالى جعل له شركاء فيما آتاهما۔ تو اے آیت تشریح ہمیش انت اور اے اثر امام ابن ابی حاتم رحمت اللہ علیہ وتی تفسیر تہا ذکر کتا۔ و ہمے وڑا امام ابن ابی حاتم رحمت اللہ علیہ وتی تفسیر تہا اے اثر ہم ذکر کنت کہ حضرت قتادہ رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ شركاء في طاعته ولم يكن في عبادته۔ تو یک شخص مرچی درمے مگوشی کہ والعیاذ باللہ پیرک آدم علیہ السلام شرک کتا، شما چطور گوشگا کہ شرک کتگی؟ ما گوشیں نہ، نہ، تو نہ زانے اشی معنی چی انت، اے کجام شرک انت؟ ادا تابعی جلیل حضرت قتادہ رحمت اللہ علیہ ارشاد فرمائنی، گوشی کہ شركاء في طاعته ولم يكن في عبادته، اے شرک چوناچہ طاعت تہا بیتا اور اے کسانیں شرکے، آ شرک نہیں کہ انسان چہ دین اسلام چہ بکشی۔ پدرندا ایشی باوجود اشانا زور اے معنی واسطہ نہ کتگا، بلکہ نگا اشانا ہمے واسطہ کتگ پرچا کہ اشاں وتی چک دوست ء۔ و لا شک ہر یک انسان وتی چک دوست انت، تاکہ آئین چک سلامت، آئین چک یک دراہ و سلامت چکی بہ بی۔ لیکن اچی باوجود رب العالمین گو کہ یک شرکی، جعل له شرکاء۔ و ہمے وڑا امام ابن ابی حاتم رحمت اللہ علیہ وتی تفسیر تہا ای اثر ہم ذکر کنت کہ امام مجاہد رحمت اللہ علیہ تابعی جلیل ارشاد فرمائنی، فی قوله تعالی لئن آتیتنا صالحا قال اشفق ان لا یکون ولد انسان وذکر معناه عن الحسن وسعید وغیرهما۔ تو اے ما گندگیں کہ تابعین ہم اے آیت تشریح ہمے وڑا کنگایاں کہ انچو کہ حضرت ابن عباس رضی اللہ عنہما اے آیت تشریح کتگا۔ تو ادا امام مجاہد رحمت اللہ علیہ ارشاد فرمائنی گوشی کہ اشفق ان لا یکون انسانا، گوشی کہ آیاں ترسا کہ یک دراہ و سلامتیں انسانے مہ بی، لہذا پیرک آدم السلام اور اما حوا علیہ السلام آیاں وتی چک نام ایر کت عبدالحارث۔ تو اے آیت تفسیر ہمیش انت، انچو کہ حضرت ابن عباس رضی اللہ عنہما آیا اے آیت تفسیر کتگا و ہمے وڑا انچو کہ تابعین ہم گندگائیں کہ حضرت سعید ابن مسیب وڑیں تابعی، اور حضرت حسن بصری وڑیں تابعی اور حضرت مجاہد اور قتادہ رحمت اللہ علیہم اجمعین، اشانی وڑیں تابعین اے آیت تفسیر ہمے وڑا کنگا انت۔ اور امام المفسرین امام ابن جریر الطبری ہم اے تفسیر قائل انت کہ اے آیت معنی ہمیشیں کہ اے آیت پیرک آدم علیہ السلام اور اما حوا علیہ السلام بابتا انت۔ پرچہ کہ لہتے مفسراں اشی انکار کتا۔ انچو کہ امام ابن کثیر رحمت اللہ علیہ آ اے آیتا گوشی، اے آیت تشریح، حضرت ابن عباس رضی اللہ عنہ تشریح متعلقہ گوشی کہ اے چہ اسرائیلیات شمار انت، آ اے تفسیر نہ منیت۔ لیکن عموماً واللہ اعلم راجح ترین قول ہمیشیں کہ اے آیت مئے پیرک آدم علیہ السلام اور اما حوا علیہ السلام بابتا انت۔ پرچا کہ ما گندیں اللہ سبحانہ وتعالی وہدے کہ آیت شروع کتگا گوشتے کہ هو الذی خلقکم من نفس واحدة وجعل منها زوجها۔ و دا لا شک ادا مراد اے آیت تہا پیرک آدم علیہ السلام اور اما حوا علیہ السلام۔ اور ہمے وڑا اے آیت تہا ما گندیں کہ لہتیں ضمیر، لہتیں ضمائر موجود ہیں، آ ضمائر استعمال کنگ با دو مردم واسطہ۔ دعوا یک ضمیر ہمشیں، ربہما، اے دومی ضمیر انت، دگہ سیمی ضمیر، لئن آتیتنا، اے سیمی ضمیر انت، فلما آتاہما، اے چارمی ضمیر انت، جعل لہ شرکاء، اے پنچمی ضمیر انت۔ تو اے پنچیں ضمیر چوناچہ راجع باں پیرک آدم علیہ السلام اور اما حوا علیہ السلام نیمگا۔ اور آخری آیت چوناچہ فتعالی اللہ عما یشرکون، ادا نی جمع صیغت رب العالمین سبحانہ وتعالی ذکر کو، اے نی کئی نیمگا نسبت کنگ بی؟ اے نی ذریتا، اے نی پیرک آدم علیہ السلام ذریت نیمگا نسبت کنگ بی۔ اور یک انچیں عربی اسلوبے کہ معروف انت، عربی زبان تہا چوناچہ معروف انت۔ تو فتعالی اللہ عما یشرکون معنی ہمشیں کہ اے ہما مشرکاں چہ عرباں انت، ہمائن سرا، ہمائنی واسطہ کہ اللہ سبحانہ وتعالی پیغمبر سلام دیم داتگا۔ تو گیشتریں آیات انچو کہ ما دی کہ پیرک آدم علیہ السلام اور اما حوا علیہ السلام بابت آیا۔ پدرندا آخری رب العالمین پیرک آدم علیہ السلام ذریت چوناچہ ذکر کو اور ہمے وڑا ظاہر بی واللہ اعلم کہ اللہ سبحانہ وتعالی شرک بنیاد چوناچہ انکار کنگا انت، آئی اصل انکار کنگا انت شرکے گا کہ ہما چہ پیرک آدم علیہ السلام اور اما حوا علیہ السلام دستا بیتگا، انچو کہ مگو کسانی شرکیا، لیکن ہما مزنیں شرک رب العالمین کہ آئی انکار کنگا انت چہ ہما مشرکین مکہ کہ آیانا بتانی عبادت کتا، آیاں بتانی واسطہ سجدہ کتگ، و لا شک اے پندا پیرک آدم سلام ذریتا شمار بنت ہمے مشرک۔ تو بہرحال مئے مرچیگیں موضوع چوناچہ ہمیشی بابت آیا کہ انسان لہتے انچیں نام ایر کنت دگرانی واسطہ کہ نہ پر وتی واسطہ، آ نامانی ایر کنگ چوناچہ جائز نہ انت، آ نام شرک تہا شمار بنت۔ انگا فقط اے نامانی ایر کنگ مقصد ہمشہ کہ فقط اے نام، لیکن انگا تو اے نامانا پہ ہمے نیت ایر کنگا کہ تعظیم واسطہ، تاکہ تو باند روچ والعیاذ باللہ آئی عبادت بکنے، چاہیے چہ دعا بلوٹے، تو لا شک اے مزنیں شرک تہا داخل بیت، تو اے ہما شرکیں چہ انسانا دین اسلام چہ والعیاذ باللہ کشیت۔ اور انچو کہ ما گوشتگا اے شرک کہ پیرک آدم علیہ السلام اور اما حوا علیہ السلام دستا چہ بیتگا، اے کسانیں شرکے اور اے ہما شرک نہ کہ انسانا والعیاذ باللہ دین اسلام چہ کشی۔ اور انچو کہ ما شما سرپد ببیں کہ انبیاء کرام علیہم الصلوۃ والسلام آئین دستا کسانیں کسانیں گناہ برے برے بنت، رب العالمین نی آئینا حیال پرینی سبحانہ و تعالی، تو آ فوراً توبہ استغفار کنا اللہ بارگاہ۔ لیکن مزنیں گناہ، مزنیں مزنیں کبیریں گناہ یا کہ انا مزنیں مزنیں شرک والعیاذ باللہ، اے قطعاً انبیاء کرام دستا نبی علیہم الصلوۃ والسلام۔ تو باید مئے چیزا بزانت۔ او اے درس تہا مارا اے چیزے ہم سرپدی حاصل بیت کہ وہدے کہ اللہ سبحانہ و تعالی یک انسانی انگا دراہ و سلامتی چک اللہ سبحانہ و تعالی یہ نصیبہ کو، تو اے لا شک یک مزنیں نعمت رب العالمین سرا نازل فرمائتگ، تو لا شک اے انسان باید رب العالمین شکر ادا بکا۔ و ہمیں وڑا باید کہ انسان چا ملعونیں ابلیس ءِ مکر و حیلیں چہ حیالداری بکنت۔ انگا آئیا مئے پیرک آدم علیہ السلام اور اما حوا علیہ السلام ءِ گوما اے وڑا کتا تو لا شک آ مئے گوما گنتریں چیز کنت۔ لہذا من و تو شری سرا سرپد بباں شیطان ءِ مکر و حیلیاں اور حدا چہ زیادہ کوشش بکناں کہ من و تو توحید ءَ شری سرا سرپد بباں تاکہ من و تو باند روچ والعیاذ باللہ شرک ءِ تہا گرفتار مہ بیں۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا چہ شرک ءَ چہ محفوظ بکنات۔ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ سنتاں سرا عمل کنگ ءِ توفیق بدیات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔